سلام بینندگان عزیز، برنامه اخباری آزادی. من مومین احمدی با همکارانم در پراگ و دوشنبه فشرده خبرهای تاجیکستان و جهان را تقدیم شما میکنیم. امروز 9 ایون است. سرخط گزارش ها: شکایت مهاجران بازداشت شده تاجیک از شرایط طاقت فرسای بازداشتگاه های موقتی روسیه. تفتیش و فشار مهاجران هنوز پایان نیافته است. با کمک رادیو آزادی شهرام یافت شد و به خانه برگشت. این قصه برای دیگران درس خواهد شد. استار ایرپورت میگن در همونجا در یکی از مویکا همونجا خوب میکرده است، کار میکرده است، ساخت سلامت. چاهای آب خشک شدند. پایتخت افغانستان با کمبود جدی آبی آشامیدنی مواجه شده است. 3 سال 4 سال پیش در 20 متر و در 19 متر بود سطح آبای زیرزمینی، ولی حال در 36 متر رسیده. برنامه را با خبری از وضع مهاجران تاجیک در روسیه آغاز میکنیم. در یک ماه اخیر فشار و اذیت بالای مهاجران تاجیک در روسیه افزایش یافته است. مهاجران از شهرهای گوناگون روسیه از لحظه های بازداشت ها نوار میفرستند. همکارم زرنگیز نوروزشاه بر اساس نوار فرستاده مهاجران این گزارش را آماده کرده است. این مردم تاجیک آوردن ما در اینجا مختم بدنی نه دنداره نه تریزه. مهاجرانی که در عملیات پلیسی روسیه بازداشت شدند از شرایط بدی مکان نگهداریشان شکایت میکنند. این مهاجران میگویند روز 5 ایون در کتلنیکی مسکو بازداشت شدند. ظاهرا بازداشت و اذیت مهاجران در کتلنیکی اندک کاهش یافته است، هرچند امروز خبری اخراج 17 مهاجر از این شهر به دست رادیوی آزادی رسید. تاجیکستان اگر نصیب مونده باشه میریم، نصیب مونده باشه توکل بر خدا مردم تاجیک میریم. این سنت پتربورگ در دیگه جا بود، حوزه سنت پتربورگ در این میو با سر ما اومدگیم. اینجا سنت پتربورگ است که هنوز فشار و اذیت مهاجران ادامه دارد. صدها مهاجر بازداشت شده است و پلیس ساختمان و مکان خواب مهاجران را تفتیش میکند. از سنش در اومدگیم نه که کدام نیروز که است میبردران بار میکنن میرن. مقامات تاجیک از نهادهای روسیه خواستند که حقوق مهاجران کاری را پایمال نکنند. در این کشور حدود 1 میلیون مهاجر از تاجیکستان کار و زندگی میکنند که پیوسته از فشار پلیس و فریب کارفرمایان شکایت دارند. در برنامه‌های گذشته یک خوشخبر رسانده وعده تفصیلاتش را داده بودیم. نورسی که نیم ماه پیش ناپدید شده بود، بعد نشر این خبر در رادیو آزادی پیدا شد و به خانه برگشت. اما در این بین مادر از ترس بیمار و بستری گشت. شهرام این همه مدت در کجا بود و چی طور پیدا شد؟ همکارم محمود جان رحمتزاده به خانه آنها رفت و این گزارش را آماده نمود. شهرام سعدی چگونه گم شدنش را به پدرش قصه میکند. چطور از واسه به دوشنبه رفتن و 20 روز بیدرک شدنش را. صبح روز 18 می شهرام به مکتب رفت ولی به خانه برنگشت. از ناپدید شدن او روز 3 ایون توسط رادیوی آزادی گزارش شد. پس از پخش این گزارش مردم به خانواده تماس گرفتند و گفتند پسرشان را دیده‌اند. سعدی کمالوف به سراغ گفته آنها در دوشنبه رفت و پسرش را نزد فرودگاه یافت. چند کسایی بودن زنگ زدن که ما از شبکه آزادی تماشا کردیم شما رو، پسر شما در همین شهر دوشنبه در ایرپورتی استار ایرپورت میگن در همونجا در یکی از مویکا همونجا خوب میکرده است، کار میکرده است، ساخت سلامت. بیاین همون پسر شما بیاین دیده بر. حادثه از آن سر شده است که شهرام بعد انجام درس به نقطه بازی کامپیوتری رفته است. اینجا یکی از دوستانش به او هشدار می‌دهد که این کردارش را به والدینش می‌رساند. پدر و مادر او را هشدار داده بودند که کمتر به بازی‌های کامپیوتری مشغول شود. شهرام از ترس آنکه رفیقش تهدید خود را عملی می‌کند تصمیم گرفته است به دوشنبه بگریزد. تا روزی به خانه برگشتن در همان نقطه شستشوی نقلیات کار کرد. ولی شهرام از کار خود پشیمان بود و آرزو می‌کرد که به خانه برگردد. گفت مادرت کسل شده است، چرا زنگ نمیزنی؟ ما رو زنگ میزدی، من به تو میگفتم خواهی کار کن، مقصد برای همین زنگ میزدی باید تو یک بار بخون. از شهرام هم کسی نپرسیده است که او از کجا و چگونه به دوشنبه آمد. پدری شهرام هرگز نفهمید که صاحب نقطه شستشوی نقلیات کیست.
зеро вақте мехост соҳибаш ро пайдо кунад ӯ бо ҳар баҳона ба наздаш наомад. шаҳром ба гуноҳаш иқрор аст ва аз падару модараш бахшиш мепурсад. алон ба имтиҳонҳои мактабӣ тайёрӣ мебинад. аммо рафтори ӯ сабаби бемор ва бистарӣ шудани модараш гаштааст. мақомот аз падари шаҳром хостааст ки омада баёнот нависад то ҷустуҷӯи шаҳромро қатъ кунанд. падари шаҳром ҳамчунон мехоҳад аз радиои озодӣ барои ҷалби таваҷҷӯҳ ба нопадид шудани писараш ташаккур гӯяд. маҳмудҷон раҳматзода, озодӣ, ноҳияи восеҳ. ойниҳол бобоназарова ҳуқуқшиноси маъруфи тоҷик ягона зани довталаби курсии президентӣ дар тоҷикистон дар соли 2013 рӯзи 10 июн 75 сола мешавад. дар як суҳбати ихтисосӣ бо хабарнигорони озодӣ ӯ дар бораи раҳояш аз зиндон бо кӯмаки аъзои конгресс ва сафири амрико ва саҳмаш дар озод кардани сарвазири собиқи тоҷикистон аз дасти гаравгонгирон қисса кард. ҳамкоронамон дар душанбе дар ин бора як гузориш омода карданд. мана пурсидан ки шумо демократ чиба бо исломисто якҷоя шудед? ман гуфтам ман чӣ хел гӯям, чанд вақт шумо инҷо хони ман ба мешинед? гуфтан ки 1 соат. баъд мерим бо Раҳмонов суҳбат мекунем оиди шумо. баъд ман гуфтам ки биёед, гуфтам як роҳи осонаш ҳаст ки фаҳмед ки ман исломист нестам. як шишаи арақи вай доштам, калони Смирнов астку овардам, 6 чӣ доштам, пиёлаҳое овардам, ҳамаша рехтам. соат 9 ҳаст. гуфтам биёед барои демократия менӯшем. 9 саҳар. гуфтам ки биёед барои вай менӯшем, барои демократия, барои ҳуқуқи инсон, барои ҳамин хел нигоҳ кардан. гуфтам не, шумо вай нестед, исломист нестед. бинандагони азиз, ин гузориши муфассал аз зиндагиномаи ойниҳол бобоназароваро дар сомонаи радиои озодӣ ва саҳифаҳои радиои озодӣ тамошо кунед. бунгоҳҳои ҳавосанҷии тоҷикистон то 12 июн ҳавои гарми ғуборолудро пешбинӣ кардаанд. ба иттилои ин ниҳод дар кишвар дар ин рӯзҳо гармии ҳаво то 40-43 дараҷа мерасад. пизишкон ба сокинон тавсия мекунанд ки иқдомоти эҳтиётиро анҷом диҳанд. дар ин рӯзҳои гарм мардум чӣ ҳол доранд ва чӣ кор бояд кунанд? ҳамкоронам Сарниёзи Рӯҳулло ва Шаҳлои Абдуллоҳ ин гузоришро омода намуданд. маркази ҳавошиносӣ гузориш додааст ки пешбинӣ мешавад гармии ҳаво дар тоҷикистон то 12 июн ба 40 дараҷа бирасад. пизишкон ба сокинон тавсия мекунанд ки иқдомоти эҳтиётиро анҷом диҳанд. барои пешгирӣ кардани хатари гармӣ бояд ҳатман нӯшокии обӣ истифода баранд, на кам аз 1,5 литр. худро аз нӯшокиҳои газнок ва ширин худдорӣ кунед ва хӯрокҳои равғанӣ. инчунин ҳатман дар вақти гармӣ аз соатҳои 11:00 то 16:00 дар нури офтоб камтар истед. ба гуфтаи пизишкон, беморони дил, диабети қанд ва касоне ки аз фишори хуни боло ранҷ мебаранд, бояд дар ин рӯзҳо саломатии худро эҳтиёт кунанд. ҳавои гарм сокинони пойтахтро дар ҷустуҷӯи соя ва ҳавои муносиб ба боғҳо ё соҳили дарёҳо мебарад. маҳтобӣ ҳам дар ин рӯзҳои гарм писарашро барои овозӣ ба кӯли ҷавонон овардааст. то охира мешинем, нигоҳ мекунем гудакора. нигоҳ накунӣ ой калонай. хелда апасния гудакода. кумитаи ҳолатҳои фавқулода ба сокинон ҳушдор додааст ки ҳангоми шино дар рудхонаҳо, ҳавзу кӯлҳо худро эҳтиёт кунанд. ба гуфтаи мақомот, аз ибтидои сол то кунун дар кишвар бештар аз 40 нафар хурдсол ҳангоми обозӣ ғарқ шуданд. муроҷиати кумита бори дигар ба падару модарон аст ки бояд ки реҷаи истироҳати фарзандони худро бо кӯдакони худ таҳия намоянд. онҳоро набояд беназорат гузоранд, чун аллакай талафот хеле бузург аст. бар асоси бунгоҳи ҳавосанҷии тоҷикистон гармии ҳаво дар вилояти Хатлон дар 3 рӯзи оянда ба 38 то 43 дараҷа ва дар Суғд ба 35 то 40 дараҷа хоҳад расид. ҳамчунин дар бархи манотиқи кишвар ба вижа вилояти Хатлон ин рӯзҳо ҳавои хокбориш пешбинӣ мешавад.
برنامه را با گزارشی از افغانستان دوام میدیم. در شهر کابل پایتخت افغانستان که شبکه‌های آبیاری درست ندارد، مردم آبی کافی برای نوشیدن و استفاده در روزگار نمی‌یابند. قبلا آب‌های زیرزمینی مشکل کشای آنها بود، اما حالا چاه‌ها هم خشک شدند و مردم ناچار ساعت‌ها نوبت می‌پویند یا راهی دوری می‌روند تا به خانه‌هایشان آب بیارند. همکارم طاهری سفر گزارش می‌دهد. یگانه چاه آب در این محله سرهالی در شمال کابل، اما به این چاه هجوم آوردند تا آب به خانه‌هایشان ببرند. ساعت‌ها لازم می شود تا یک خانواده آب لازمی را برای یک روز خود تامین کند. مردم میگویند چاره هم ندارند، مانند شیرعالم که میگوید هر روز برای آب سرگردان است. دمی مناطق که فکر میکنید میبینید غیر نیمی بمبا و یک تن در مسجد قنداریا، یکی مسجد منگلیا، دیگه در این منطقه وجود نداره. بسیار از چاه‌های آب در این گوشه کابل خشکیده‌اند. شبکه آبرسانی دولتی در بسیاری از محله‌های کابل از کار مانده است. با گفته ساکنان محله، گاه آنها از شبکه‌های خصوصی آبرسانی آب می‌گیرند، اما بسیار کم. نلایی که دولتی بود واخو کور شدن، کتش کردن. وازی نلای شخصی که است، این نلای شخصی 15 روز بعد میه. 15 روز بعد فقط بر یک شو میه و بسیار کم میباشه و از اون قابل استفاده شور شده در این وقتا. بحران کم‌آبی فراتر از یک محله کابل است. وزارت انرژی و آبی طالبان میگوید کاهش آب‌های زیرزمینی به ویژه در شمال و غربی کابل به حدی است که به مرحله بحرانی رسیده است. ما حالت بهتر در اکوافر لوگر یعنی ساحه بگرامی و پایین‌تر از او داریم، ولی اونجا هم یک نزول موجود است. یعنی حالتی است که در بحران شدتش کمتر است، اما اکوافر شمال کابل و اکوافر بالادست با کابل بالایی و پغمان، این یعنی اکثر نقاط از آب طبقات قابل تغذیه کاملا خشک شده و سطح آب‌های زیرزمینی بسیار زیاد با پایین آمده که یک حالت فوق بحرانی را در ساحات نشان میده. با خشک شدن آب‌های زیرزمینی در طبقه‌های بالاتر، حالا مردم سعی می‌کنند به منابع عمیق‌تر آب دسترسی پیدا کنند که سال‌های طولانی جمع شدند و ذخیره‌های استراتژیکی آب به حساب می‌روند. آمار چاه‌های عمیق و نچندان عمیق در کابل وجود ندارد. این یکی از 300 چاه نظارتی در کابل است که در آنها سطح آب‌های زیرزمینی را می‌سنجند. از سال‌های قبل 3 سال 4 سال پیش در 20 متر و در 19 متر بود سطح آب‌های زیرزمینی، ولی حال در 36 متر رسیده. متاسفانه. خشکسالی، استفاده بیش از حد آب و آبیاری کم ثمر زمین، خانه‌سازی‌های خودسرانه در کابل از سبب‌های بحرانی کم‌آبی به شمار می‌روند. مسئولان می‌گویند اهالی کابل تخمیناً به 6 میلیون نفر می‌رسد. بسیاری از خانه‌ها به شمول بناهای بلندآشانه آب را از ماشین‌های آبکشی می‌گیرند. آب که آن هم از منابع زیرزمینی گرفته می‌شود. از آب‌های زیرزمینی کابل برای صنعت و کشاورزی و تجارت هم استفاده می‌برند. مسئولان طالبان از برنامه درازمدت تنظیم استفاده آب در کابل خبر می‌دهند، اما می‌گویند که این برنامه در مرحله ابتدایی است. یک خبر کوتاه از ترکمنستان. در بعضی منطقه‌های ترکمنستان ماموران پلیس روزهای اخیر بلاگران معروف محلی را که در شبکه‌های اجتماعی از قبیل یوتیوب، تیک تاک و اینستاگرام فعال هستند بازپرسی می‌کنند. بلاگرانی بازپرسی شده آگاه کرده شدند که نشر کدام مطلب‌ها منع است. از جمله هشدار گرفتند که نشر مطلب‌های تنقیدی یا جانبداری آنها در شهرها همچون فعالیت ضد حکومتی شمرده می‌شود. آنها را حتی به زندانی شدن هم تهدید کردند. برنامه به پایان رسید، ولی شما خبر و گزارش های بیشتر را هر لحظه می توانید در سامانه رادیو آزادی و صفحه های رادیو آزادی در توییتر و تلگرام، فیسبوک و اینستاگرام و ادنا کلاسنیکی و تیک تاک پیدا کنید. خدا نگهدار.